بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 27 ربیع الاول شریف ہے، 2 اکتوبر 18 اسوں۔ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کریندا پیاں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں قرآن پاک دی سورہ یونس دی 62ویں آیت پڑھدا پیاں تہاݙے سامݨے۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ ایں آیت کریمہ دے وچ اللہ تبارک و تعالیٰ مخاطب جیڑھے انداز اچ ہن، او ہک تنبیہی انداز ہے۔ جیویں اساں کہیں کوں آہدے ہیں نا، ڳالھ کرݨ کنوں پہلے سݨ، ایویں آکھیا ڳئے، سن لو کہ اللہ کے ولیوں کو کوئی خوف نہیں ہوگا اور انہیں کوئی حزن یعنی غم نہیں ہوگا۔ ہݨ اساکوں ݙیکھݨ دی ضرورت اے ہے کہ ولی کون ہے۔ ولی جیڑھا لفظ ہے، اے لفظ ولا کنے نکتھا ہویا ہے۔ ولا دا مطلب ہے قرب تے نصرت۔ قرب دے ذریعے، کہیں دے قرب دے ذریعے فتح یعنی نصرت حاصل کر گھنݨ، اے بیسیکلی ولی دا مطلب ہے۔ ولی اللہ اونکوں آکھیا ویندے جیڑھا اللہ دا قرب اور اللہ دی طرفوں نصرت حاصل کر گھنے، اونکوں ولی اللہ آکھیا ویندے۔ ہݨ ہیں آیت کریمہ دے تناظر دے وچ تساں اڄ دی ایں میری ویڈیو کوں ݙیکھسو۔ ٻہوں سارے لوگ معترض وی ہوندن، انہیں کوں اعتراض وی ہوندے بعض ڳالھیں دے اتے، لیکن قرآن پاک دی آیت کوں پڑھ کراہیں ویڈیو شروع کرݨ دا مطلب اے ہا کہ تہاݙا مائنڈ تھوڑا جہاں سٹیبل تھی ونڄے۔ بہرحال تہاکوں اختلاف دا حق حاصل ہے۔ اے ہک ولی، اللہ دے ولی دی دربار دے اتے میں ڳیا، اتھاں دعا منگی ہے، اتھاں کجھ آدمی ٻیٹھے ہن، انہیں نال وی گفتگو کریسوں، جنہیں حیران کن ساکوں ڳالھیں ݙسن۔ گو کہ ٻہوں سارے لوگ انہیں چیزیں نال اختلاف کریسن، انہیں کوں اختلاف دا حق ہے۔ میں تہاݙے سامݨے انہیں دی زبانی انہیں دے خیالات سݨویندا پیاں۔ اساں آئے ٻیٹھوں، اے بیٹھک ہے ݙاݙے طیب سلطان دی۔ اتھاں بندے ٻئے ہی ٻیٹھن تھے، انہاں نال گپ شپ کرݨ دے انداز اچ ٻہے تھیوں۔ اتھاں ہک پیشنٹ آیا ٻیٹھے، او کم درکھاݨ دا کریندے۔ ایویں ڳالھ میں کیتی ہے ہک، ولا اوں جیڑھی ڳالھ کیتی ہے، او ہوش ربا ہے۔ میں ضروری سمجھینداں کہ ہنائیں دے منہ وچوں تہاکوں انہیں دی ڳالھ سݨواواں۔ او لوگ خاص کر جیڑھے اولیاء دی ذات دے اتے کریندن شکوک و شبہات دا اظہار، انہیں کوں تھوڑا جہاں ڳالھ سمجھݨ دی ضرورت ہے۔ میں اے منینداں ذاتی طور تے کہ اساں اگر نیک کم کرݨ پئے ونڄوں تاں اللہ ساݙی وی سݨݨ منݨ پئے ویسی۔ انہیں محنتاں کیتیاں انہیں لوگیں۔ اڄ اے لوگ اللہ تبارک و تعالیٰ کوں سفارش کر کے لوگیں دے مسئلے حل کریندے پن۔ کریندا اللہ ہے، ساݙا ہی عقیدہ ہے۔ کہیں دا ٻیا جرات کائے نہیں۔ نہ قبر والے دی، نہ کہیں جیندے دی۔ لیکن انہیں لوگیں ایویں نک دی سیدھ تے زندگی گزاری ہے، جیویں اللہ انہیں کوں آکھیا ہا۔ چاچا جی، تساں کتھوں دے ہیوے؟ میں ضلع تحصیل دے۔ ضلع تحصیل۔ مستری عبدالرشید گرمانی صوفی مجید مشہور ہاں میں۔ اچھا۔ اے میرا ہتھ کٹیا ہویا ہے، بندہ ڄاݨدے، ہر بندہ ہی ڄاݨدے۔ اے آرے نال کپی؟ اے آرے تے کٹے سن 73 دے وچ۔ اچھا۔ 72 کٹے، 73 میں کم سکھیا، 74 میں دکان لائی، اڄاں دی بھولی ہوا ویندی پئی میرے کول۔ تساں ہݨ اتھاں کیویں آئے ٻیٹھو؟ میں ایندا منتا واں، اندھا میں یکا۔ ݙاݙے دا؟ ݙاݙے دا۔ اچھا۔ یکا اندھا میں۔ ݙسیندے پئے ہو تو کوئی مسئلہ تھئے صحت دا؟ جی، اے میکوں فالج جھٹکا ماریا۔ فالج۔ کتنی؟ 17 دے وچ۔ 2017 دے وچ۔ جی ہاں۔ تساں اے کتنی، مطلب، جسم تہاݙا مفلوج تھیا ہا؟ اے میکوں چلے چاتا نے میں گھلے ودن، میکوں ایہو پتہ ہے، میکوں جنگ میری کائنا ہے۔ اچھا، کنٹرول کائنا ہا تہاݙا؟ جی ہاں۔ اچھا۔ اے ٻانہہ، اے میں ہتھ تے چا تے رکھنا وی تائیں میں۔ اچھا۔ اے میں چا تے رکھاں۔ ٹھیک ہے۔ سݨے تے نمازی بندہ میرا، اے ہتھ اتے نہ ویندا، میں ہتھ نال پکڑ دیں کن تے نہ پچھے ہتھ نظام ہے۔ ہݨ تہاݙے سامݨے۔ تکبیر نہ آکھ سڳدے ہو؟ جی ہاں۔ اچھا۔ اے میں اٹھی نہ سڳدا، میں کوئی اتھوں چوڑیاں کول پکڑ تے اٹھ لیندے ہن، میں آپ اٹھی ویندا تہاݙے سامݨے ݙے۔ ہاں، اٹھو۔ اے وسیلہ بݨ ویندے سئیں اللہ دی طرفوں۔ اے وسیلہ ہن ساݙے۔ واہ، ماشاءاللہ۔ تکبیر جیویں اکھیندی آکھو ہاں، کن تک ہتھ ویندے۔ واہ۔ 14، اچھا۔ تے میکوں بندے فون بارے پچھے ونڄ کتھاں ہیں؟ میں کہ میں ݙاݙے تے ویندا پیاں۔ یار، ایں اساں رستہ نہیں ݙٹھا۔ میں خانپور کنے پہچا تے آیا پیا۔ ٹالپور روڈ گھن 14 تے میں کھڑا۔ موٹر سائیکل تے بندے ہن ترائے، او آ ڳئے 14 دے اتے۔ میں تساں جلو پئے، میں آندا پیاں۔ اے جیڑھے ویلے دی ڳالھ کریندے پئے، اوں ویلے تساں ٹھیک ہاوے؟ جی، میں ٹھیک ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ نہ، فالج میکوں جھٹکا کائنا میرا اوں ویلے، اے میں ٹھیک ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ اوویں زیارت واسطے آندے پئے۔ زیارت واسطے آندے پئے۔ او سے روانہ تھئے، میں اتھاں لہہ ڳیاں، اتھاں میں او فون مارے، میں کہ مہمان آندے پن، آئے کائنی آئے۔ ٹھیک۔ میں ولا ہوں توں فون مارے، او اڳوں تے ویندا پیا اڄاں۔ میں کہ جتھاں ڳیا ودے اتھاں بریک لا، کوئی بندہ ودے ہوں کولے موبائل۔ میں انہاں کوں پچھیا کتھاں؟ نالی موڑ تے پڄو۔ میں کہ پچھوں تے پاٹ۔ ولا پچھوں تے آ ڳئے تے اتھاں میں کھڑا ہاں، میں کہ توں ونڄ پیا سامݨے دربار ہے، انہیں کوں لاہی آ، ولا میکوں چا ونڄ۔ میں سئیں وضو بݨا، 1:30 the time تھیندا پیا۔ وضو بݨا، میں پہلے نماز پڑھی، نماز پڑھ کے میں دربار پئے ڳیا، میں اتھے میں تے ٻہہ تھیاں دربار تے۔ میکوں ایں سݙیا نے، آ لنگر کھا۔ میں آکھیا ایہو جیڑھی تھالی ہے، 15 بندیاں کوں ویڑھی ٻیٹھا، میں کہیا چاول پورے تھئے۔ صحیح۔ چاول بچ ڳئے کلو تلے، میں شاپر پا کے گھر چا ڳیا شام کوں۔ ٹھیک ہے۔ سݨیا او جی؟ بندے ہی رڄ ڳئے۔ بندے ہی رڄ ڳئے، سارے رڄ ڳئے۔ ٹھیک ہے۔ پچھے میں آندا رہیا ہر جمعرات، ولا میں فل جھٹکا مارے، میں آرا لیندا ودا، میں آرا ہی نہ میرے کول لوائے، میرے جیب وچ 3000 روپے، میں آرا ونڄ گھدے۔ اچھا۔ ٹھیک ہے۔ پیسے ݙے چکن ہوندے۔ ٹھیک ہے۔ ولا میکوں فالج جھٹکا ماریا، 16 میں آرا 17 میں فالج جھٹکا ماریا، 11ویں مہینے۔ اچھا۔ 12ویں مہینے میݙا ہک شاگرد ہے، میکوں چا جو رستے شستے روڈ بݨدے پئے بند ہن، ایݙے پچا دعایاں میں ایویں۔ ٹھیک ہے۔ رات آں ریہاں اتھے، میکوں توں ٹھیک تھی ویسیں۔ میں تہاݙے سامݨے ٻیٹھا۔ خواب وچ۔ خواب وچ۔ خواب آیا؟ جا خواب دے وچ، توں ٹھیک۔ خواب وچ آیا نا کہ ٹھیک تھی ویسیں۔ ہاں، ٹھیک تھی ویسیں۔ ٹھیک ہے۔ اے اساں آئے کھڑوں قبرستان طیب سلطان۔ میں تہاکوں پہلے ہی ہک دفعہ گھن آیا ہمی۔ اے انہاں دی مزار ہے، اتھاں اساں حاضری ݙتی ہے، دعا منگی سے، ہݨ ٻاہر نکل آئے ہوں۔ تے اے تساں ݙیہدے پیو، اتھاں وسیع ترین قبرستان ہے۔ ایں قبرستان دے وچ ہک دفعہ اے ہوندا ہا کہ بے شمار درخت ہوندے ہن، سکے کھڑے ہوندے ہن، لیکن انہاں کوں نہ کہیں کٹیا ہا، نہ کہیں چاتا ہا۔ ہک ڳالھ مشہور ہئی کہ ݙاݙے دی لکڑ کاٹھی جیڑھا کپیندے، وا اوندے نال کوئی نہ کوئی مسئلہ تھی ویندے۔ میں آپ ݙٹھے ہن اتھاں انہیں جاہیں دے اتے۔ اے قبرستان پہلے کجھ جیڑھے مطلب سرسبز درخت ہوندے ہن، نال بے شمار سکے ہوئے درخت ہی کھڑے ہوندے ہن۔ لوگ اتھاں پاݨی ہوندا ہا، تہاکوں ݙسدا پیا ہوسی۔ پاݨی ہوندا ہا، اتھاں جاہ جو مارݨ آؤ ہا نا، پاݨی کوں ایݙو اوݙو کڈھ سٹو ہا، تلے جو کھدائی کرو ہا، قبر جیڑھی او زمین یعنی خشک نکلدی ہے اور قبر آسانی نال بݨ ویندی ہئی۔ ہݨ میں ہݨ ݙیہدا پیاں، تساں وی ݙیہدے پیو، کوئی درخت کائنی۔ اے ساویاں جھاڑیاں ماڑیاں کھڑن، پراݨے، موٹے، صحت مند جیڑھے سکے درخت ہن، او کٹیج ڳن۔ پتہ نہیں ہݨ ݙاݙے آپ اجازت ݙے ݙتی ہے، بھلی کڈھو، یا او ایویں ڳالھ ہئی صرف۔ تے اچھا، ہک ٻی روایت سݨدے ہاسے اساں، جو اتھاں ساݙے سکے سوہرے دفن کرݨ آندے ہن بندے کوں، اوں ویلے اتھاں بڑے درخت ہوندے ہن۔ جی ہاں۔ سکے ہی ہوندے ہن، جی ہاں۔ ساوے ہی ہوندے ہن۔ تے او تاں ماحول نہ جیڑھا تساں ݙسیندے پیو، مطلب درخت بڑے کافی ہوندے ہن۔ جی ہاں، بالکل ایویں۔ آہدے ہن کہ کوئی کاٹھی لکڑ کپے تاں اونکوں مسئلہ تھیندے۔ جی ہاں، جی، میں سݨدے آیوں اساں۔ ہاں۔ اپݨے اکھیں نہیں ݙٹھا۔ ہاں، او ݙسیندے ہن، بزرگ ساکوں ݙسیندے ہن، اے چیز میں سݨی ہے کہ جیڑھے ویلے جاہ مریندن نا، اوکوں بند کرݨ واسطے کاٹھیاں استعمال کریندن۔ جینجھی کاٹھی جتنا کپ گھنو، کجھ نہ تھیسی۔ کجھ نہ تھیندی، اتھوں واسطے۔ ایویں کوئی ٻی کہیں ضرورت واسطے مریسو، تاں مسئلہ تھیسی۔ مسئلہ تھیسی۔ اے کاٹھیاں اساں آپ کپین سے۔ اچھا۔ ایہو مکان بݨائے سے جیڑھا بݨیا کھڑے۔ ٹھیک ہے۔ ایہو 68,000 دیاں اساں کاٹھیاں ویچن، 68,000 دیاں۔ ٹھیک ہے۔ ایہو مکان بݨوائے سے، اوہ کاٹھیاں ویچ ویچ کرائیں۔ ٹھیک ہے۔ ساکوں اتنی قوت کائنا ہئی اپݨی جو اساں اپݨی ملکیت چوں ݙیوں ہا۔ اتھاں اے کوئی شتیر کڑیاں بݨوائن؟ نہ، اتھاں کئی شے کائن سے بݨوایا۔ اے جیڑھیاں ٻاہرلیاں نے ساریاں کڑیاں مل گھدے سے، شتیر مل۔ ایندی ہر شے، ایندی کئی شے کائنی اتھوں دی۔ او ہن لے دیاں کاٹھیاں، کھگل دیاں۔ ہاں، ہاں۔ کھگل لیا ہے تے جیڑھا اوندی کئی شے نہیں بݨدی۔ او لیا ہا۔ کنڈے منڈے ہن؟ کنڈے ہن، پراݨے تھی ڳئے ہن، ساݙے مارݨ دے وچ او بھڳے پراݨے۔ پولے تھی ڳئے۔ پولے تھی ڳئے ہن، گندے تھی ڳئے ہن، تے ڳوہیں گھر ویندیاں ہن، اوندے وچ پول ہن۔ ݙتیاں او وی ہن سے، رلیاں اوہی لائیں چ ݙتیاں ہن سے اساں۔ صحیح۔ ہاں، اتھاں کم، اتھاں صرف 68,000 دیاں ویچاں ہن تے اے کوٹھیاں اے بݨائن سے مسافر خانہ۔ ہݨ ویڈیو تساں ݙٹھی ہے، سݨی ہے، تہاکوں کیویں لڳی ہے؟ تہاݙے کیا خیالات ہن ایندے بارے؟ ایندے بارے تھی سڳے تاں کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار کریسو، لیکن ذرا تہذیب دے دائرے دے وچ۔ دین دے معاملے دے وچ جیڑھے ویلے گفتگو کریندے پئے ہو، اگر کوئی تہاکوں چیز ناپسند وی ہووے تاں غیر شائستگی دا مظاہرہ نہ کیتا کرو۔ اللہ تہاکوں خوش رکھے، شاد رکھے، ساکوں اللہ صراط مستقیم تے چلاوے۔ اللہ ساکوں وی اللہ دے ݙسیے ہوئے اصولیں، ضابطیاں دے اتے چلݨ دی توفیق ݙے کریں فتح و نصرت ݙیوے۔ اللہ تساں ساریاں دا حامی و ناصر ہووے۔ میکوں اجازت ݙیو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔